اے راجن پور دی تحصیل جامپور ہے سئیں۔ ایندا روڈ چنڳا بھلا ہا، اینکوں پٹ سپٹ چا کیتے نے، ایندے اتے پتھر چا سٹے نے۔ ہݨ جامپور دی عوام مٹی کھا کھا مردی ہے۔ ٹھیکیدار صاحب، روڈ نہیں بݨدا، مہربانی کر ایندے اتے چھڑکا ماریا کر۔ عوام پتہ نہیں کلو مٹی دا روز کھا ویندی ہے۔ میں تے جامپور ڳیاں، ول آیاں، اپݨی ذال ہی نہیں سنڄاتا میکوں۔ خدا چٹ کری، پاݨی دا ترکات ماریا کر۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ طبیعت جھلی کھڑی ہے؟ میݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ رتا بٹن ٻل ڳئے، سوئی خطرے دے نشان تے۔ پاکستانی معیشت ایں قابل نہیں رہی کہ ہک اڳلا سال تہاکوں کہیں قسم دا ریلیف مل سڳے۔ یعنی جیڑھی تکلیف ہے تساں ہیوے، شاید ایندے وچ اضافہ تھیوے اور پورا سال تہاکوں بھوڳݨی ہے۔ ایندے بعد کوئی آن تہاکوں ریلیف ملے تے ہے۔ پاکستان دی سیاست ساکوں نہیں سمجھ آندی۔ عوام کوں پاڳل بݨاوݨ دی کوئی حد ہے۔ اکبر ایس بابر ہے، پی ٹی I دا حصہ ہے، عمران خان دا قریبی ساتھی ہے، پی ٹی I کوں چھوڑ ݙیندے۔ اوندے بعد او کیس کریندے کہ عمران خان جیڑھے ویلے اپݨی پارٹی کوں اٹھائے، فنڈ کٹھے کیتن سی، او فنڈ جیڑھے ہن غیر قانونی ہن، انہیں دے پورا صحیح ایمانداری نال حساب نہیں سی ݙتا اور کجھ اینجھے ملکیں کنے فنڈ گھدے سی جتھوں فنڈ گھنݨ پاکستان دی ریاست منع کریندی ہے۔ او کیس چلدا رہ ڳئے، چلدا رہ ڳئے، اونکوں 9 سال تھی ڳئے۔ او ہݨ دم دے اتے لاتھے، اوندا فیصلہ جیڑھا ہے سݨویسن۔ اوندے بعد عمران خان دے خلاف اندی پئی تحریک عدم اعتماد۔ پاکستان دے صدر عارف علوی نے درخواست کیتی ہے سپریم کورٹ کوں کہ سئیں اگر ساݙی پارٹی دے بندے کہیں ٻی پارٹی کوں ووٹ ݙیون تاں انہاں دے ووٹ دی حیثیت کیا ہوسی؟ او عدم اعتماد آوݨ کنوں پہلے 4 مہینے دے بعد ہیں ویلے تک جیلے میں ولاگ ریکارڈ کریندا پیاں، اوندا فیصلہ کائنی آیا۔ اچھا، نون لیگ نے حمزہ شہباز کوں وزیر اعلیٰ بݨا گھدے، 25 ووٹ پی ٹی I دے بندے انہیں کوں ݙے ݙتا۔ او ہݨ گورنر جیڑھا پی ٹی I دا ٻیٹھا، او حلف نہیں گھندا۔ عدالت حکم ݙتے توں حلف گھن، کہ میں حلف نہیں گھندا۔ اچھا، ہوندے بعد جیڑھا نون لیگ ولا عدالت ڳئی ہے، عدالت ولا آکھے قومی اسمبلی دے سپیکر کوں کہ سئیں تساں ونڄو ایں کنے حلف گھنو۔ حمزہ وزیر اعلیٰ بݨ ڳئے۔ اوندے بعد سسٹم چلݨ پئے ڳئے۔ ولا الیکشن کمیشن پی ٹی I ڳئی ہے۔ انہیں آکھیے جیڑھے ممبر ساݙے 25 ووٹ ݙتی کھڑن حمزے کوں، انہیں دے بارے کیا حکم ہے؟ اوندا پنج چھی ݙیہاڑیاں دے وچ فیصلہ آ ڳئے کہ اے ممبر جیڑھے ووٹ ݙتی کھڑن، اے ختم، انہیں دیاں سیٹاں ہی چٹ، ونڄو ولا الیکشن کرواؤ تے الیکشن تھیوݨ دے بعد جیڑھا ہے ݙٹھا ویسی۔ ہݨ او پچھوں تے ول ڄلو۔ صدر عارف علوی آلی ریکویسٹ دے اتے اگر اوندے اتے فیصلہ ݙے ݙتا ویندا تاں ایں چیز دا امکان ہی نہ رہیا۔ ہݨ پنجاب دے وچ الیکشن تھئن 20 سیٹیں دے اتے، اوندے اتے خرچہ لڳا ہوسی، اوندے اتے حکومت دی توجہ لڳی ہوسی، وسائل لڳے ہوسن، اوہی عوام کوں ٹیکہ لڳ ڳیا۔ چلو، اوندے بعد جیڑھی اے پوزیشن آ ڳئی، ولا نون لیگ ڳئی، جیڑھے عدالت انہیں آکھیا سئیں الیکشن حمزہ شہباز وزیر اعلیٰ رہ ویسی، 17 تاریخ کوں ووٹ تھی ویسن، سیٹیں دی تعداد سامݨے آ ویسی، 17 کوں الیکشن، 22 کوں ولا وزیر اعلیٰ بݨے، جیڑھا ہی بݨے، پرویز الہی بݨے تے بھاویں بݨے حمزہ شہباز۔ ٹھیک ہے بھائی، اے ہݨ 22 کوں ݙیکھو کیا تھیندے۔ سیاستدان ہن، یقین کرو، انہیں کوں عوام دی کوئی ایہا کائے نہیں۔ اے کتیاں کوں بھڑدے پئن، کوئی ایہا نہیں پئے کریندے۔ اے تکڑا تماشا لڳسی 22 تاریخ کوں ہی۔ ایویں متاں آکھو، آرام نال چا کریں نون لیگ پرویز الہی کوں وزیر اعلیٰ بݨݨ ݙیسی۔ اچھا خیر، ہݨ فارن فنڈنگ کیس ہے جیڑھا پی ٹی I دے اگینسٹ، اوندے وچ صاحب علم لوگ آہدن کہ آئین دے مطابق اگر ممنوعہ فنڈنگ ثابت تھی ویندی ہے کہیں جماعت سیاسی دے خلاف، تاں قانون اے آہدے کہ اوں پارٹی دے نشان دے اتے اوں پارٹی کوں بین کر ݙیو۔ جیڑھے ویلے بین تھیندی ہے، اوں پارٹی دے نشان تے جیڑھے جیڑھے وی ممبر ایں ویلے پارلیمنٹ دے، صوبائی دے یا قومی دے ممبر ہن، او جیڑھے ہن ممبر نہ رہسن۔ اچھا، پارٹی چیئرمین کوں سزا وی تھی سڳدی ہے، پارٹی چیئرمین ساری عمر واسطے نااہل ہی تھی سڳدے۔ اچھا، میکوں اے سمجھاؤ، ہݨ مہینہ تھی ڳئے او فیصلہ جو محفوظ لاتھے چا، ہوں کوں کھولو ہا چا، تے اے سارا گڑدھال جیڑھا اے نہ لڳے ہا۔ ہݨ قانونی حیثیت اے ہے کہ مہینہ محفوظ فیصلہ روک سڳدو، مہینے دے بعد سݨاوݨا ہے۔ مہینہ 22 تاریخ کوں مکدا پئے۔ بالفرض، پی ٹی I والے دوست ناراض نہ تھیسن، اگر فیصلہ آ ویندے کہ اے پی ٹی I کالعدم ہے، ایندے ممبرز ہݨ پارلیمنٹ دے ممبر نہیں، ولا اے الیکشن کراوݨ، اے عدم اعتماد، نویں حکومت آوݨ، اچھا، اے سارے ڈھونگ، اے چٹ۔ او میاں، جیڑھا کجھ کرݨا ہا، جیڑھا منڈھ ہا، اتھاؤ کنے نال تھیا او ہا۔ تے کجھ عوام دے چار کوݙیاں جیڑھیاں تساں اے اللیاں تللیاں دے اتے اݙائن، ایہے تاں بچ ڳئے ہوون ہا۔ لیکن یقین کرائے، تہاݙا ساݙا احساس کہیں کوں کائنی۔ او آہدن ہک گݙاہ دے اتے چڑھݨ اوکھا ہے، پاکستان دی عوام دے اتے راج کرݨ بالکل سوکھا ہے۔ کیونکہ اساݙے شعور دی حد اے ہے کہ اساں رشتے داریں نال بھڑدوں ہنائیں سیاستداناں دے راہ دے اتے، یاریاں تروڑ ݙیندوں ہنائیں دے راہ تے، اور ہک ٻئے نال وݙا متھا ݙتی پئے ہونوں انہائیں دے راہ دے اتے۔ انہیں کوں یقین کرو، ساݙی کوئی ٹکے دی پرواہ ہی کائنی وے۔ سیاݨے تھیوو، پاکستان واسطے دعا منگو، اللہ ساݙے ملک کوں سلامت رکھے، ایندی خیر کرے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، اللہ تہاݙے واسطے آسانیاں پیدا کرے اور آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق ݙیوے۔ میکوں ݙیسو اجازت، کل ولا ملسوں۔ اللہ حافظ۔